خبر شامل ڪريون ٿا ٽنڊو محمد خان کان مير حسن رند جي رپورٽ جي مطابق Tando Muhammad Khan peoples youth organisation ضلع ٽنڊو محمد خان جي صدر سيد سلال حسين شاهه بخاري ۽ يوٿ سٽي جي اڳواڻن جي ڪاوشن سان ضلعي ٽنڊي محمد خان جي معزز شخصيت حاجي دلبر ڏيٿو هوٽل وارو، وفا عمر ڏيٿو، شوڪت ڏيٿو ۽ مختلف برادرين جي 45 کان مٿي ماڻهن پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو آهي. ان موقعي تي سابقه سٽي ٽنڊو محمد خان چيئرمين سيد شاهنواز محسن شاهه بخاري، يوٿ ضلعي جنرل سيڪريٽري رازق خان، سٽي صدر عديل احمد ڀٽي، شهريار خاصخيلي، عبدالحفيظ بروهي، شعيب سومرو، شوڪت شاهه سميت يوٿ جي اڳواڻن وڏي تعداد ۾ ڪارڪنن شمولتي پروگرام ۾ شرڪت ڪئي. ان موقعي تي يوٿ ضلعي ٽنڊي محمد خان اڳواڻ سيد سلال شاهه خطاب ڪندي چيو ته اسان ڏيٿا برادري ۽ ٻين برادري جي معززين جا تمام گهڻا ٿورائتا آهيون جن اسان تي اعتماد ڪري پيپلز پارٽي ۾ شموليت اختيار ڪئي آهي اسان انهن کي مبارڪباد پيش ٿا ڪريون.